دروگیں دیم پہ دیمی میڑ ءَ سرکار ءَ جت کاروائی قانون ءِ کوش ءِ ہلاپ ءَ مزنیں کساسے ءَ مہلوکی گہگیری ءُ مھکمیں جنز ءِ چست بوگ ءَ پد ہم پاکستانی آمیدگساں چہ ہچ انصاف نہ رست۔ تئی نزا ایشی ءَ چہ سرکار مارا چی پیغام دیگ؟ Thank you. مرچی سیمینار ءِ صدر مجلس ڈاکٹر ماہ رنگ صاحب، مئے ہائی کورٹ بار ایسوسی ایشن ءِ پریزیڈنٹ ءُ سینئر وکیل مہراب خان گچکی صاحب، مئے استاد، مئے درسگاہ، ما آئی ءَ چہ باز سکتا ءُ دیما سکیں واجہ شازی صاحب ءُ مئے سینئریں وکیل عبدالمجید دشتی ایڈوکیٹ صاحب ءُ پنڈال ءَ نشتگیں درسیں خواتین ءُ حضرات ءُ مئے گہار ءُ مئے براس ءُ مئے ماس، السلام علیکم۔ بالاچ یک سمبلے، بالاچ یک نامے، بالاچ یک ٹائٹلے مرچی جوڑ بوتا۔ بلے ایشی کہ چونکہ من یک لیگل پرسنے ہوں، من یک وکیلے ہوں، منی کار وکالت ایں، منی کار چکا شما اگاں ایکسپیکٹ بکنے کہ من جذباتی تقریرے کنی، من چہ شما چہ معذرت کنی۔ البتہ ما بالاچ ءِ معاملہ ءِ سرا جو آئینی ءُ قانونی پوزیشن بوتا، چونکہ منا منی چکا جست کو کہ آمید گسانی یعنی عدالتانی اے معاملہ ءِ توکا چی کردار بوتا، اے سوالاں من کوشش کنی کہ کور بکنی۔ چہ بالاچ ءِ واقعہ یک لیگل ایشوے ءَ۔ عدالت ءَ را، ریاست ءَ را، کجام بھی مردم ءَ را، کسی ءَ را بھی ملک ءَ وس ءُ واک است کہ آ کسی ءِ سرا ایلیگیشن بجن، چاہے غلط ایلیگیشن بہ باں، فالس بہ باں یا ٹرو بہ باں، اے فیصلہ ءَ آمید گس کناں، اے فیصلہ ءَ کورٹ کناں ءُ روزانہ اے معاملات پیش باں۔ آئی سرا کہ جو ایف I R بوتگا، ایف I R ءِ معنی ہمیش انت کہ فرسٹ انفارمیشن رپورٹ، یعنی کہ ہما سیریس ایلیگیشن کہ آئی ءِ سرا جتگ اتاں بالاچ ءِ گا، آ غلط یا صحیح، آ دگہ سوال انت۔ آ عدالت ءَ پیش بوت، اپیئر بوت بیفور the court, قانون ءُ آئین ءِ مطابق عدالت ءَ وتی کیس ءَ فائٹ کنگا ات۔ مئے عدالت ءِ سینئر وکیل جاوید دشتی ایڈوکیٹ آ را پلیڈ کنگا ات ءُ آئی عدالت ءِ توکا پروسیڈنگ جاری ات۔ یک معاملہ کورٹ ءَ ایں، بیفور عدالت ءَ چلگا ایں ءُ آئی ایکسٹرا جوڈیشل کلنگ کہ آ را اردو ءَ ما گوشاں ماورائے آئین ءُ قانون قتل۔ چاہے کسی بھی بکن تو آ چوں قابل قبول بوت کن؟ شما وت بگوشے، اے ایکسٹرا جوڈیشل کلنگ اے۔ آئی ءِ انکوائری کنگ، آئی ءِ انویسٹیگیٹ کنگ، آئی ءِ ذمہ داراناں ڈٹرمائن کنگ کہ آئی ءِ ریسپانسبل ایں۔ اے بالاچی گوہار ءِ ذمہ داری نہ ایں، اے بالاچی نشتگیں وارثانی بلوچانی ذمہ داری نہ ایں، اے اسٹیٹ ءِ ذمہ داری ایں۔ اسٹیٹ ءِ ذمہ داری ءَ فیل ایں۔ وقتی کہ اسٹیٹ فیل بی گڑا حالت ہمے وڑ باں۔ ریاست ءِ مشینری آ پراسیکیوشن بہ بی، آ چاہے آئی سسٹم بہ بی، وقتی کہ آ فیل باں، گڑا مردم ڈس آرم، مردم آرم چست کناں، غیر مسلح مردم گڑا تپنگ چست کناں۔ لہذا ما ایڈمٹ کنی ایز اے وکیلے کہ اے سلسلہ مرچی بھی مئے ہائی کورٹ ءَ چہ بگر جہلی عدالت کامیاب نہ ایں۔ لہذا ما شمئے باز ٹائم نہ زوری ءُ ما اے پدا یک برے گوشی کہ ریاست وقتی کہ وتی ذمہ داری ءَ پورا نہ کن، گڑا انارکی پھیلی۔ ما ایشرا چیلنج کناں۔ کجام ہند ءُ دمگاں دنیا ءِ گاں 15، 15 روچا، 20، 20 روچا 145 ءَ نپاس کتا؟ وجہ ایش کہ جد اگلا پلی۔ ای کہ تو